جوانە هەورامانی بە بەشداربیەو وێشا جە ڕیزەکاو گریلاینە، ئیدامەدەرێو ڕاو ئا شەهیدانێ کە پەی ڕزگاری و ڕاحەت زیندەگی کەردەو خەڵکو هەورامانی زەحمەتشا کێشتەن. فرە جە شەهیدەکا پێسەو شەهید فەیسەڵ و نەواڵ و زاڵ بە زیندەگی و شەهادەتو وێشا ڕایەوە تەمیزە و با ئیخلاقەشا پەی خەڵکو هەورامانی و جوانەکاش باس کەردەن. بە تەمامو ئا سەختی و ڕەنجە کە کێشتەنشا، تاوەنشا جارێوەتەر ئومید و باوەڕی گەلو هەورامانی زینە کەراوە. فەقەت زانی وەختێ کۆچ کەرا هەوارچی و بەرا سەر کەپرێ منیا، وەختێ کەشکی وەش کەرا، یا دۆینە منیا ساشچی، وەخاترانێ وەش وەش. وەش وەش موش؟ ها، نا، نا، پێ لوی دۆیمە، فەقەت پێ سەر و مەسەڵ کەشک و چیوی دۆینێ، بۆ گێرونە بۆ کەشک و دۆینێ چی وەش. چەنی بەرز بێرەوەندە؟ نە وەڵا، نە بەرز بۆ گوڵیچ بەر مارو. گوڵە چنوریت نەژنیەن؟ گوڵە چنورەکە کۆ ساڵانی. سپاس. هەر ئەمە گوێت وەلێ نازانم بۆ بۆچی. زانی دەی، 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 تا بێین پێت ڕاش بێ. چنور. جا وەهار مێ ئێمە مدمێ بێ بۆ ساڵانی و ڕاستە بانانیشا تر وەهار ئاماری. هەورامان فەقەت گیواوە. هەر یا گەبلیتن سوورە بنە هەن، پیچەکە هەن، پیسڵ هەن، خژێ هەنە. ئینێچ ماچمش پەنە گوڵ چنور. جا وەختێ هەن گوڵ کەرونە. گوڵەکەش وەر کەرا، بەرا وشکش کەرا. پێ دلو ڕوەن حەیوانی. ڕوەن حەیوانی وەختێ ئێنش کەرا ڕوەن، کەرەکێ کەرا بە ڕوەن. ئەیچ کەرا سەرشنە، بێ بۆ وەشی. ئەیچ وێش، وەختێ پاسەتر گەورە بۆنە، بەرا سەر کەپرچی و منیاشێ وەختێ کەشکی وەشێ کەرا، یا دۆینە وەشێ کەرا، بەرا تر پێ چێر و ئا دۆینێ و کەشکچی و بەخاترانێ وەش وەش. ئیسە تر شاوە کۆ ساڵان و ڕاستەبانە تر هەواری جە هێنی شەوبۆ و گۆژانە و هەراڵە بدەمی و چنور و سلوەتر ئا مەنتەقە تر ڕەنگی ناری چێنا گوڵا. هێنی جانە. کەرەس، کەرەس. کەرەس هەر شێ پێسە نەیری، هەواڵێ پاس فکر کەرا، ئەی چەر، ئەی ناری ئاواری ماچە وشکش کەری پێ دیوی، وەلێ هەر یاری ها. کەرەس ئاری، کەرەس هەر بە تەڕی جوان بە وشکی چ وشکش کەرا پێ دیوی، پێ دیوی بەکار بری و پێ ساڵ ئێش و دیو و چیویچ بەکار بری و کەرەس. سلین و بڵبەڕ، دەڵ و دەڵەمەرز و فرێوە تەر جە دێهاتەکا پێشوازیێوە خاشا جە گریلای کردن. فرێ جە خانەوادەکا بە دەسووێشا زاڕۆڵەکاشا پێشکەشو حەرەکەتو ئازادی کەراو کە پێسەو هەر شۆڕشگەرێوە بە فەلسەفە و ئیدۆلۆژی ئاپۆییوە پەروەردە کریۆ تا تاوە پەی خەڵکو کوردسانی بیاوە بە ئازادی و زندەگیەوە با شەرافەتی کە لایەقو خەڵکو کوردی. هەواڵ دەلیلا، تۆ پێسەو کناچێوە کە جە مەنتەقەو هەورامانینە ئامای بەشدارو حەرەکەتو ئازادی بیەی. دمانێ کە بەشدارە بیەی، ئا چاند و فەرهەنگ و کولتوورو مەنتەقەو هەورامانی کە ماوەیەوە فرە درێژ تۆ لێشنە زندەگیەو کردن، ئەما دمانێ کە بەشدارە بیەی، چە مەعنایەوەش بێ پێو؟ من دمانێ کە بەشدارە بیانی، ئامانیوە پەی تەرەفو هەورامانی. بەڕاستی پا نەتیجە یانی کە مەردومو هەورامانی هیشتا، یەعنی حسو وەڵاتپارێزی و حسو نیشتمانپارێزیشا هیشتا هەر مەنەن، یەعنی دیار بی کە مەسەڵەن فرە چەنی دەوڵەتی قاتیە نەبینی، یەعنی هیشتا ئا حسو کوردەواریشا هیشتا جە دەس ناوان. مەسەڵەن چە زمانیوە گێرەش، مەسەڵەن لیباسوە گێرەش، هیشتا دیارە کە حسو کوردەواریشا جە دەس ناوان. هەر جە کاریچوە گێرەش، مەسەڵەن هەورامان فرەتە بە مەسەڵەن خەرج و وێش، بە کەد و زەحمەت و وێشوە بەرمارۆ. مەسەڵەن جە باخداریوە گێرە، جە کەشاوەرزیوە، جە حەیوانداریوە، جە مەسەڵەن کاری دەسی، پسۆ کڵاشینیێ، پسۆ چوقڕانەکی، پسۆ چەقۆ وەش کردێ، پسۆ تووڵوە گرتەو چێوی، بە وەسیلەو ئا جۆرە چێوە، یەعنی خەرج و وێش بەرمارۆ، یەعنی هیچ وەخت حازر نەبیەن، یەعنی حازر نیەن کە مەسەڵەن نۆکەری دەوڵەتی کەرۆ بلۆ کاریگەری یا چێ، یەعنی بە زەحمەت و وێشوە خەرج و وێش بەرمارۆ. هەواڵ ژیان، تۆ هەورامی حاڵیە بی؟ من حاڵی نە، حاڵی دوم بەڵام نەتانم قسە بکەم. با ئێمەش بە لەهجەی ئێوە قسە بکەین. هەواڵ ژیان، تۆ خەڵکی کوێنە بووی؟ من خەڵکی باکووری کوردستان. بەڵێ. هەواڵ ژیان، ئێوە وەکوو کەنیشکێکی جوانی مەنتەقەی باکووری کوردستان کە ئەو سنوورەکانتان تێپەڕ کردووە و هاتوون، بەشداری حەرەکەتی ئازادی بوون. گەرەکمانن لێرە بزانین ئەو گشتە شەڕە هەیە، تێکۆشان هەیە لە باکووری کوردستانا، چ شتێک باعسی ئەوە بوو کە ئێوە ڕۆژهەڵاتی کوردستان، بە تایبەت مەنتەقەی هەورامان هەڵببژێرن و بۆ خەبات و تێکۆشانی خۆتان بێن بۆ ئەم مەنتەقە خەبات بکەن؟ بەری هەر تشتیش، هەڤاڵ، بەری هەر تشتی ji bo me mesela fikrekî netewbûn. پەی ئێمەیچ وەڵی هەرچی وێوەنێ مەسئەلەو نەتەوبیێ موهیمە. Şer hebe. بە واتەو ڕێبەر ئاپۆی کە ماچۆ تێکۆشانو ئێمە تەنها پەی خەڵکو کوردی نییە، بەڵکو تێکۆشانو ئێمە پەی تەمامو بەشەریەتین، پەی تەمامو ئا ئینسانانە کە داواو ئازادی کەرا. تاریخو حەرەکەتو ئازادیو خەڵکو کوردی ئانەش سابت کردن کە فکر و فەلسەفەو ئاپۆیی وە هەر پاسە دڵو کورسانی پەی تەمامو نەتەوەکا و ئینسانەکا کە ئازادیشا گەرەکا بازن. ئیسە ئاماومن پەی ڕۆژهەڵاتو کورسانی وەزیفێوەن. من وێم هنەو ئی خەڵکینە. شایەد دەوڵەتەکا جیاشا کەردێ بیمێوە، بەڵام ئێمە بە فکرو ئاپۆییوە تەمامو ڕاستیەکا زانمێ. و ئیسە ئامێنا پەی خەڵکو وێم کار کەروو. و هەر پێسەو فرێ جە جوانەکاو ڕۆژهەڵاتی جە باکوورو کوردستانینە کار کەرا و هەر پاسە شەهیدێ با. جا واژێ وەرەش واونۆ، گیان بەرزی و دەربێونیێ. جا هۆرزێ و بابلیمێ، وەی سێر و وەتێونیێ. جا ئاوێ وەختێ وەوشا، گیان سێر و وەتێونیێ. جا ئارۆ ڕام کۆتێن، گیان کۆنێ و هەوارانێ. جا ئارۆ ڕام کۆتێن، وەی کۆنێ و هەوارانێ. جا دەردێ و دیوەڵ، وەی دەسێ و یاورانێ. جا دەردێ و دیوەڵ، وەی دەسێ و یاورانێ. هەواڵ چیاکۆ، هەر پاسە کە فرە جە هەواڵا ئارشا سەر زمان و نەزەرویشا ئارد سەر زمانی، گەرەکمان جە شمە ئی سوئالێ پەرسمێ کە شمە پێسەو جوانێوە کە هەر جە مەنتەقەو هەورامان نامێندێ بەشداری بیێندێ، تەئسیرو فەلسەفەو ئیدۆلۆژی ئاپۆجی جە مەنتەقەو هەورامانینە چنەن؟ ئەوەڵ وە هەورامان مەنتەقەیە تاریخیەن، مەنتەقەیەن کە بە هەزاران ساڵێ لێوێشەنە فەرهەنگیە قووڵشەن، سەرو ئا فەرهەنگیچوە وێش دانیشیوای. بە ڕەنجو دەسو وێش، یانی وێش ژیوان، یانی ئیحتیاج نەبیەن بە دەوروبەرەکەیش وێش بەرەو ڕاوە. جە لەحازو سەنعەتو دەسیوە، جە لەحازو باغداریوە، جە لەحازو کشاوەرزی، جە لەحازو ئەخلاقێ کە دێ ئینسانەکانە بیەن، جە ژەنیوە جێگیری جە پیاوە. وێشا مەسەڵەن بەردن ڕاوە. ئیحتیاجیا بە دەوروبەری نەبیەن. دەوروبەریچ لێوێشانە پێوە ژیوێنێ، مەسەڵەن یۆ دارای چێوێ بیەن، یۆش دارای چێوێ بیەن، یۆترینشا ژیونان. ئەنە فەرهەنگو ئاپۆجیچ سەر ئەساسو ئەنە وەش بیەن، یانی وەش بیەن ئی فەرهەنگە تازە کەروە. چیوە کە سیستمو کاپیتالیزمی، سیستمو واچمێ دەوڵەتداری، سیستمو دەسەڵاتداری، ئی چێوەشە خراونەینێ، جەرێتەر تازە کردەو ئانیشە، جەرێتەر بە زیندە کردەو و گەورە کردەو ئانیشە. پێیانە هەر جە ئەوەڵ حەرەکەتەکاوە، واچمێ حەرەکەتێ پسە دیموکراتی، کۆمەڵەی ڕزگاری بیەنێ، پەی پاراستەو کوردی، پەی پاراستەو واچمێ نرخە کوردیەکا، پەی پاراستەو ئا باوەڕی کە لێ کوردەکانە، تایبەت لێ هۆرامەکانە بیەن، هۆرسێنێ شۆڕەشا کردن. بە ئشتباهی بیەنێ، بە بازیە هینێ بیەنێ، حەرەکەتو ئاپۆجی ئیدامەدەرو ئانیشانە، یانی شەهادەتێ کە وەشێ بیەنێ پەی گەلو کوردی، جە مەنتەقەو هەورامانینە، جە مەنتەقەی ترینە، جەرێتەر واچمێ حەرەکەتو ئاپۆچی جەرێتەر پەی زیندە کردەو ئا نرخاوینە. ئیسە تەماشا کەرێن نزیکو 12 ساڵێن، 10 ساڵێن پسە حەرەکەتو پەژاکی، حەرەکەتو واچمێ ئاپۆجی، جە ڕۆژهەڵاتو کوردستانینە وەش بیەن. بە شەهادەتێ کە دریانێ، بە ڕەنجیە، زەحمەتیە کە کێشیان، جارێتەر ئومید و باوەڕی گەلو هۆرامانی زیندە بیەنەوە. یانی بە ئەوەڵوە بە ئامەو حەرەکەتی ئی پارچەینە، بەڕاستی لێ گەلو هۆرامانینە، گەلو مەنتەقە هۆرامانینە، جارێتەر باوەڕیە زیندە بیەنەوە. پەی ئانەیە بەڕاستی پێشوازی جە گریلای کریان. ئا شەهادەتی کە مەنتەقە هۆرامانینە دریانێ، بەڕاستی جارێتەر تاریخشا نویسیەن. تاریخێ پەی ئی خاکەیە، پەی ئی وڵاتەیە. جە شەهید فەیسەڵوە، جە شەهید مێرخەواسوە، جە شەهید دڵخوازە گێریش جە شەهید سالاروە، شەهید زاڵوە، شەهید نەواڵوە گێریش، جە شەهید چیاکوە گێریش، بەڕاستی درێنێ ئەرزشێ تاریخی پەی گەلە. تەمام گیان وێشا، بە فەداکاری وێشا، زەحمەتی وێشا بکێشان، گەلێتر جە هەورامانەنە ئازادی. دەسە دەسە جە جوانەکا هەورامانی دماو پەروەردەیەوە کە سەرو ئەساسو ئیدۆلۆژیو سەربازین، وێشا حازر کەرا تا تاوا جە بەرامبەرو ئا دشمناوە کە ئاو و خاکشا داگیرشا کەردەن مردرارێ. و نازا جارێوەتەر قەتڵ عامێوە کە سەرو خەڵکو کوردی ئەنجامش گێرتەن ڕووە بووەوە. بە بۆنە ئانەیوە پەیشا فەرق مەکەرۆ چکۆنە با، یا پا مەعناوە کە دشمن خەڵکو کوردی و خاکەکەش بە چوار بەشێ تەقسیمش کەردەن، ئایشا ئا بەشا جە نەزەرە مەگێرا و تەنیا هەدەفشا ئانەن کە زارۆڵەکا کوردی جە ڕاحەتی و ئازادینە زندەگی کەرا.